آ پش کپتگ ءَ۔ آپ ہر چیز ءَ فنا کنان ءَ پہ وتا کشکی ٹہینگ ءَ راہے، ہمے راہ ءَ کہ ہر چیز اتک آئی ءَ وتی ہمراہ کو۔ آپ ءَ ایوک ءَ لہتیں چیز پش گیتکگ ءَ، آئی ءِ قلم ءُ اسپیتیں تاک، پرشتگیں ٹیبل، بس ہمے پد اتاں کہ گار نہ بوتگ اتاں۔ گرماگ ءِ تبد ہر چیز ءَ سوچگ ءَ۔ ہمے تبد ءِ میان ءَ نشتگیں مرد ٹیبلے ءِ دیما نشتگ۔ ہما ٹیبل کہ آئی ءِ یک پادے ءِ چیرا بلاکے ایر ءَ، آپ ءَ پجہ نیارتگ ءَ۔ آئی ءَ را وتی ہمراہ نہ کتگ ءَ۔ ٹیبل ءِ اسپیتیں تاکاں ءُ مرد ءَ جیڑگ بندات کت۔ آزمانک ءَ چہ کجا بندات بکناں؟ کس ءَ ہچ پسہ نہ دات۔ ءُ آئی ءَ آزمانک بندات کت۔ غلام سرور ءِ دکان بند ات، ہما دکان کہ آئی ءِ دیما سنگانی سر ءِ مستریں آکوٹے ات۔ زرین وتی مات ءِ دومی چک ءَ، مستریں چک ءَ سور کتگ ات ءُ جنے ہمراہی ءَ جنے لوگ ءَ شتگ ات۔ زرین ءِ مات جنوزامے ات، آئی ءَ سوداگری کو، آئی ءَ کس نیست ات بید ءِ زرین ءَ۔ آئی ءَ را وتی اولی چک ءِ روگ ءِ درد بوتگ ات، پمشکا آئی ءِ دومی چک بزاں زرین ہچ کار ءُ روزگار ءَ نہ اشت ءُ آئی ءِ ہرچ مات ءِ سرا ات۔ مات ءِ ترس ہمیش ات کہ زرین گار مہ بیت۔ زرین ہوں ہمے حساب ءَ زندگ ات۔ زرین ہر روچ کئیت غلام سرور ءِ دکان ءِ دیما نندیت، بلے ہما وہدا کہ دکان بند بیت، زرین نشتگ دکان ءِ دیما۔ ازو کورمائی پچگ ءَ انت، کمو آدم ءَ ارشاد برف بہا کنگ ءَ انت۔ منی دل ءَ لوٹے کہ زرین ءَ بچاراں، نوں من ءُ ہمے کشک مردے ءِ ٹالکی سائیکل ءِ چین در اتکگ ءُ آئی ءِ چین ءَ شر کنگ ءَ۔ پیر زالے ءَ وتی گرنچ ایر کتگ ات ءُ ساہگے ءَ نشتگ ات، دم ءَ بالا کنگ ءَ۔ چہ غلام چوٹ ءَ در اتکگیں جنین ءَ ٹین ءِ بوچ دور داتاں ءُ زوت لوگ ءَ پترت۔ دو کچک کاکوٹ ءِ سرا کاگدے ءَ گوں جنگ کنگ ءَ اتاں۔ زرین دکان ءِ ڈیکی ءِ سرا نشتگ ات ءُ سک پریشان ات۔ آئی ءِ چمپل تاو بہ تاو اتاں۔ آئی ءِ رنگ لگوشتگ ات۔ یک گپے ءَ من حیران اتاں۔ آ کسی سدا نہ ات ءُ کس آئی ءِ سدا نہ ات۔ آ بس براتے گوں زہر ات۔ اشکنگ ءَ آئی ءِ سنگت ہم یل داتگ ات۔ آئی ءَ چو مدامی وڑا ڈیکی ءِ بنا ایریں سنگ ءِ چیرا باریں چنت روچگیں نیم کشتگیں سگریٹ کشت ءُ روک کت۔ انچو بلاک ءَ ٹیبل یلہ دات۔ نبشتہ کار ءَ جیڑ ات، بلکیں کسہ وش نہ انت۔ آئی ءَ نبشتہ کنگ بند کو۔ پدا جیڑگ ءَ لگت، آپ ءَ تچگ بندات کو۔ آئی ءِ ہمراہ ستکگیں بنڈ، سنگ، تاک، ارس، کوکار گون اتاں۔ آئی ءَ دگہ آزمانکے بندات کو۔ دینار ءَ وتی دست ءِ چنکی لنکک بلیڈ ءِ سر ءَ برت۔ سے روچ ات کہ آئی ءَ را درد ءَ بے وار کتگ ات۔ آ آندیکے دیما اوشتاتگ ات، برے وت ءَ، برے دست ءَ چارگ ءَ ات۔ آئی ءَ را وتی سرا سک بد پیداک ات۔ آئی ءَ وتی دنتان چارتاں، سک ہراب اتاں ءُ آئی ءِ چم سک سہر اتاں۔ آئی ءَ مگرازے درگیتک ءُ وتی دنتاناں سپا کنگ ءَ لگت، بلے پدا جیڑت ئے، ہچ پائدہ ئے نی، پرچا کہ منی کجام چیز شریں کہ من وتی دنتاناں مگراز کنگ ءَ آں۔ آ تھنا ات، آ وتی تھنائی ءِ سرا زہر ات۔ آئی ءَ وتارا وت جست کو، من چیا زہر گراں؟ انچو آئی ءِ پیشانی ءَ چہ دریا ءَ چول جت، مرگانی توار بو، گوات ءَ ڈبی ءَ لیٹ دیان ءَ پرشتگیں تھتے ءِ کرا رسینت۔ کسے ءِ آواز ات، تو ہچ کارے درا نیائے۔ پدا بلاہیں کندگے درچکانی لڈگے ہمراہی ءَ جمراں سوار بوت ءُ گار بوت۔ آئی ءَ کندگ گار بوگ ءَ نئیشت۔ آ نوں وت آندیک ءِ دیما زور زور ءَ کندگ ءَ لگت ءُ پدا گریت ئے، پرچا کہ آئی ءَ زانت بیدے آندیک ءَ آئی ءَ را سنگت نیست۔ جنگل ویران بوتاں۔ کپوتانی کوکو بے چینکی ءَ پلکانی تہا بار گپتاں۔ سول آرا برتاں، کہورانی تاک بیگواہ بوتاں۔ یک ارسی ترمپے آئی ءِ دامن ءِ لمبا ایر کپت۔ روچ کت بو۔ شپچراں لیوار ءِ سرا ارش کو۔ آ ایوک ات، انچو ہور ءَ ایر دات۔ آئی ءَ قلم ایر کت ءُ ہور ءِ چارگ ءَ ڈن ءَ در اتک۔ اگاں ہور میاتکیں منی آزمانک سرجم بوتگ ءَ۔ من دم نہ برتگ ءَ۔ ہور پرچا بو؟ شریں ہور بو۔ ہور منا سک دوست بی۔ گڑا کسہ، کسہ ہوں منا دوست بی۔ چے بکناں ہور، بلکیں ہور پمیشکا کوکار کنگا کہ منا نبشتہ بکن۔ انچو تہار، پرچا کہ لین شتاں۔ نوں باریں چراگ ءَ تیل مان یا نہ، موم بتی است یا نہ۔ منی پیرک ءَ مدام گوشت، یک مردے است ات، آئی ءَ مدام دامے زرت ءُ کانگیانی گرگ ءَ شت۔ یک روچے کانگی ءَ مرد ءِ جند بو۔ نوں ہمائیں مردم اے مردم ءِ نام ءَ گرنت ءُ گوشنت کہ آئی حال ءَ چہ کانگی ءَ بگرے۔ شریں چراگ ءَ تیل مان۔ دگہ ناں بے چراگ ءَ ہور تھنا بوتگ ءَ۔ قلم، کاگد، ٹیبل، بلاک درس ایوک بوتگ اتاں۔ ہور ءَ زمین تر کتگ ات، نبشتہ کار ءَ جیڑگ بندات کت۔ آتک ٹیبل ءِ دیما نشت ءُ چراگ روک ات، آئی ءَ نبشتہ کنگ بندات کت۔ منی مڑاہداریں سنگت، سلام۔ من چہ تو پہلی لوٹاں کہ تئی کاگد ءِ جواب ءَ دیر ءَ دئیگ ءَ آں۔ لہتیں نگیگی بوتگاں۔ من وتی حال ءَ ترا رندا دیاں، پیسرا تئی کاگد ءِ سرا چیزے گپ کنیں۔ تو نبشتہ کتگ ات کہ تئی ہمساہگ ءَ گونڈوے است کہ آئی ءَ جنینی مود چہ گوات ءِ دست ءَ پچ گپتگ ءُ یک جاگہ کتگ انت۔ واب کپگ ءَ ساری بوئے چہ واب کپی۔ دانکہ موداں بو مچنت واب نہ کپی۔ منی جست اش انت کہ ہمے ساہت ءَ کہ گونڈو موداں بو چنگ ءَ بوت ءَ تو اودا چے کنگ ءَ بوتگ ئے؟ مسکرا کنگ ءَ۔ پدا تو ہمے ڈولا نبشتہ کتگ کہ منا بے شراب ءَ واب نہ، بلے تو و منا مکن کتگ کہ شراب نہ وارت۔ ہیر، اے گپ ءَ یلہ دے، مرچی پدا منی بڈ ءِ درد اتکگ۔ نوں تیوگیں شپ آگاہ بہ باں، روچ درآگ ءَ بچاراں۔ سہب ءَ مھلہ پادآگی، بلکیں سنگتے ءَ را منی کار بی، بے کاری ءَ دگہ چے کار بی؟ ہور بوگ ءَ ایں، جمر گرندگ ءَ ایں، لین شتگاں۔ چراگ ءِ تیل باریں داں چنت پاس ہمراہ داری کناں، من جوڑاں، برابراں۔ بس دیوال ءِ رنگ لڑگ ءَ آں ءُ ہما ٹیمبل ہوں پیر بوگ ءَ ایں۔ من ہمے جیڑگ ءَ آں کہ چکاں چہ اسکول ءَ بکشاں ءُ ہمانی ہمراہ بہ باں۔ گونڈوے ءِ گریوگ ءِ توار پیداک کہ الم ماتے ءَ جتگ۔ گپ باز بوت انت۔ نوں من ترا اجازت دیاں کہ من آزمانکے نبشتہ کنگی ایں۔ تئی جواب ءِ رہچار، تئی کستر گزین، دائم سلامت۔